امام اپنی دستار لا کے گوچ وچ رکھی ہے تلوار زین دے نال ہمیں دیتی ہے گھوڑے دی گردن وچ مظلوم بھائی پائی بیٹھا ہے رو رو کے آدا بیٹھا میری موت گئی ہے میں لاہے بیٹھا تو لگا ون خیر ماں کا کوئی بھگت لگا Oh, 4 years ago, I'm not going to be able to do that.